بسم الله الرحمن الرحيم. Waraabbiin kun maktabaa Islaamaa irraa isiniif. كتاب سنن أبي داود السجستاني كيس جر بإذن الله تبارك وتعالى. سنن أبي داود، كتاب الغسل كيس جر. عموما وليقلا غسل ديكنو كيس جر، كت جنابة رادقة كيستو. الغسل من الجنابة، كيفية غسل رسول الله صلى الله عليه وسلم، كمت رسول جنابة رادقة تري كيس. باب في الغسل من الجنابة، جنابة راكمت ركتن. حديث كانت تفدقوا دوبة ديبنا قران اللي تري. باب الغسل من الجنابة، جنابة راكمت ركتن، كيفية الغسل، أكت رسول عليه الصلاة والسلام جنابة رادقة تري. أكما سديت ولت رفتين أرجنا بإذن الله تبارك وتعالى في السنة المطهرة، كيفية مسديد رسول عليه الصلاة والسلام جنابة رادقة تري. تنتا تقفات waan bira baanee tarre maqaadiira bishaan rasuuli dhiqachuunii ture, ka ittiin udu'achuu ture hagam gaya, guddinnaa fi diqqeennaanillee hagam gaya. Amma kayfiyatul ghusli, akkaataa itti nafa dhiqatanii amma si haa galu. قال حدثنا عبد الله بن محمد النوفلي ثقة، حدثنا زهير بن معاوية، حدثنا أبو إسحاق السبيعي، أخبرنا سليمان بن سرد عن جبير بن مطعم أنهم ذكروا إن دبة عند رسول الله صلى الله عليه وسلم، أنه أمة صحابة قري دبة عند رسول الله صلى الله عليه وسلم، رسول ربي برتها سوا، رسول ربي برت دبة. الغسل من الجنابة، جنابة رأكت برت دبة. فقال رسول الله صلى الله عليه وسلم نمو أكترقة دبتي إيقسي. فقال رسول الله صلى الله عليه وسلم وأنجدين أما أنا أني فأفيض جنك على رأسي، متاك يرت، ثلاثة مرة سدي. وأشار بيديه، هرك إساتين أكيك رسول، كلتيهما لمانينو، هرك إسا لمانينو أكيك وانجرين أما أنا أني. كيفية سيها قالوا رسول عليه الصلاة والسلام مدى تبرسي سراتك غسلي نمو إرادبتي جنا وانجرين أما أنا أن فأفيض جنك على رأسي، متاك يرت، ثلاثة مرة سدي. وأشار بيديه، هرك إسا لمانين أكيك رسول، هرك إسا لمانين كلتيهما لچونو أكيك. أكت نمني بشان أمارت، أكت نمني بشان أمارته وفرت كنك رسول أكيك صلاة ربي وسلامه عليه. نعم، حديثني أخواننا متفق عليه. البخاري في كتاب الغسل، باب من فاض على رأسه ثلاثا. مسلم الله في كتاب الحيض، باب استحبابة الإفاضة على رأسه غير وغيره ثلاثا، من طريق أبو إسحاق السبيعي مرتن، وأبو إسحاق السبيعي نكم بيتا مدلسا لي ممن اختلط آخر عمري رالي يتغير. قروا حديث سمعت ملسي، سمعت يوين ملسي، حديث ولما قالت أكم أرقتا متفق عليه، حديث صحيح. إذن غسلii irraa takka duuba bishaan marraa sadi ofirratti gannaquun sun eega harka dhiqataniit, ammaa udu'ataniit, ammaa miila callaa hambisan, dhiqannoo rasuulaa sadeen irraa takka quwa qabadha. قال أبي داود حدثنا محمد المثنى أبو موسى، حدثنا عاصم الأحول عن حنظلة من أبي سفيان عن قاسم بن محمد بن أبي بكر عن عائشة قالت كان رسول الله صلى الله عليه وسلم إذا اغتسل من الجنابة دعا بشيء من نحو الحلاب. رسول yoo nafa dhiqatuu fedhe دعا بشيء، bishaan waamatuu ture، نحو الحلاب، qodaa hilaaba jedhamu kagayu. Hilaaba kuwaanana lafdii tan akka gaarii irratti wal khilaafani. على كل حال waan irraa jedhan irra الحلاب qodaa bishaan itti buufatan diqqaa isaa kaaga horii am jelmatan okolee ammaa qudii hagas geetu takka waamachuu ture. Bishaan فأخذ، fudhachuu ture، بكفيه، harki isaa lamaanii، فبدأ بشق رأسه الأيمن، mataa isaa gara mirgaarraa eegalee itti gannaquu ture. بعد الوضوء si hagalu gaafa guslii sadeen irraa takkatti. نعم، الأيمن ورأس الأيمن، ثم الأيسر، الأيسر gara bitaatiin. ثم أخذ بكفيه، harki isaa lamaaniin، فقال بهما رسول، ففعل، قال نما بمعنى فعل، فقال بهما، ففعل بهما على رأسه، mataa isaa irratti marraa sadi eegasii gannaqe عليه صلاة ربي وسلامه عليه. حديث أخواننا كن الله متفق عليه، كن الله حديث متفق عليه. بخاري بكم ريفه باب الغسل من بدء. من بطء الحلاب أو طيب عند الغسل. حلابي سور قرين طيب جديني سياقلو. مسلم اللين كتاب الحيض باب صفة الغسل الجنابة، كلاهما من طريق العاصم به. إذا اغتسل معناه إذا أراد الغسل سياقلو. Yoo nafa dhiqachuu barbaade Rasuulli qodaa hagasii ka bishaan keessa jiru waamatuu ture, akkasitti gara mirgaarraa eegaluu ture, salaatu rabbii wasalaamuhu alayhi. Hadiifni waan si garsiisu duuba keyfiyyaa guslii rasuulaarraa takka amma si haa galu. Uduuni duran dhufne keyfiyyaa bakkuma sadiitti walitti qabnee bira baanee tarre. Keyfiyyatul gusli nabiy salaatu rabbii wasalaamuhu alayhi. Xilaabii san warri garii waan jedhanii dhiqachuu fedhe osoo hin dhiqatiniin dura naxwal waan akka shixxoo xiiba dibatuu ture, eegasii dhiqachuu ture jedhaniini xilaaba sanitti wal khilaafani. Alarraaji xilaabni sun akka inni tahe qodaa bishaan itti buufatan gabaabaa, waan akka qodaa gaala itti elmaniitiin xilaab jechuuni turan. قال أبي داود: حدثنا يعقوب ابن إبراهيم، يعقوب ابن إبراهيم العبدي كن سياقلو. أسين درت وان نتفكات وان جنة يعقوب ابن إبراهيم الزورقي، يعقوب ابن إبراهيم الزورقي أسين دفو بك ابن مهدي كدوبا سندف. Bakka tanatti Yaquubiin kun Yaquub ibnu Ibrahim al-Abdi، ثقة من رجال الجماعة. حدثنا عبد الرحمن يعني ابن مهدي، عبد الرحمن بن مهدي الإمام الجليل، إمام من أئمة أهل الحديث، من أئمة الهدى. عن زائدة بن قدامة صدوق، عن صدقة صدوق اختلف فيه، صدقائت والخلافني بل ضعيف. حدثنا جماع بن عمير ضعيف، أحد بني تيم الله، بني ور بني تيم الله الراتوك جماع كن. عن ثعلبة قال: دخلت مع النبي صلى الله عليه مع أمي، دخلت مع أمي هادتي ولين أو خالتي حبوتي ولين ألسين على عائشة، عائشة ألسين. فسألته ها إن قافت إحداهما، أما هبو قافت أما هارك قافت: كيف كنتم تصنعون عند الغسل؟ عائشة قافت: إسن ويتنفدكتن دبرتين كم قدو ترتن؟ قالت عائشة وان جتين: كان رسول الله صلى الله عليه وسلم يتوضأ وضوءه للصلاة. غسلي رسول الله قودة كولال. يتوضأ وضوءه للصلاة ثم يفيض على رأسه ثلاثا، إيغسي متى إسات مرة بشان كنقوتر مرات، ونحن نفيض على رؤوسنا خمسا من أجل الظفر. نؤمو متى كأنت مرة شان قد نقوتر بشان لأجل الظفر شربا جج، وأما تانا ما ددو أما شربا قبو جج نمرة شان إرتك النقوتر. الحديث أخواننا ضعيف، ضعفي حديث لينكم أرجتن در حديث أخرجه ابن ماجه في كتاب الطهارة باب ما جاء في غسل من الجنابة، أحمد الله مسندت، والنسائي في الكبرى، الإمام مزي في تحفة الأشراف، دارمي في كتاب الطهارة باب الغسل الحائض، جميع من طرق صدقة ابن سعيد الحنفي، وفي إسناده صدقة ابن سعيد الحنفي مجهول مقبول صدوق يخطئ، وجامع ابن عميرة التيمي صدوق يخطئ، وتشيع شيعته أما رمي بالتشيع. حافظ ابن حجر اللين تقريبا وان جدين ضعيف لا يحتج به. إذن هذه ابن ضعيفة بسنده وان كيس جر جماع ولي قالت في صدقة ولي حديثني ولما قالت متن سنن ضعيف. أما حديثني معناه صحيح سياقلو ضعيف ما يوك جن الليتات في ضعيف السند لأنه دير لمن تنكيس جر. أما من حيث حديثني معناه صحيح غسل رسول الله توكو سنن صحيحين حديث أما برباني ترك دف أجر هدو سيغرسيس ولي قلت ضعفين حديثا كجرت سياقلو سند كيس أسين دريت ولي قل ضعف السند لا يأتى به ضعف المتن، لكن متن بك ضعيفا كدوبا كن هين دوبا متن لين ضعيف. ونحن نفيض على رؤوسنا من أجل الضر متن لين منكر حاجة سنين. أما حديث عموما أتشين درت جملة سنين درت وله شواهد صحيحين في وغير صحيحين كيسة شواهدين قبل. أما لفظين كان لين منكر ولي قلت حديث ضعيفا وان سيغرسي سدوبا يوكا حين يكون صحيح جنتات. أما حديث إرانا وغيجر هدو كبير بانيتر كيال لا يحتاج هذا كنوان التجمنيف انجر وديبن ضعيفا أجت بربه ترسا. نعم. قال أبي داود حدثنا سليمان بن حرب كنوان جدنين الواشحي ثقة من رجال الجماعة. حدثنا مسدد بن مسرحد قال حدثنا حماد. حماد بن سلمة. هشام بن عروة عن أبيه عروة بن زبير الرأوديسي عن عائشة قالت وأنجت كان رسول الله صلى الله عليه وسلم إذا اغتسل من الجنابة يو جناب الرادقة. قال سليمان وانجد رواية إساتين يبدأ فيفرغ بيمينه على شماله. يبدأ بكر رأيقل فيفرغ غنك بيمينه هركسا كمرقات على شماله بشام بترتبوفت. وقال مسدد غسل يديه وصوصبين كيسن جرس ياغلو يصب الإناء على يد اليمنى هرك مرقار راك بترتبوفت. ثم اتفقا وولي اتقلن دوب نمو لفظي دراتي اتأدان جران حديث سليمان ابن الحرب الواشحي مسدد لفظي إساني جتشوت أبي داود الدان قبل ايغا جتشوت الدان قبل بودت أما بكسان اتولي قال الله فإذا اغتسل من الجنابة. قال سليمان لابد تاغ سنن أبي داود كيس جر أبي داود متني نمني كسات تحرير قد سنن كيس جر بل صحيحين الرلي متني تحرير قد وان مسلم انتهين أكا قال لالدو يبدأ يفرق بيمينه على شماله. وقال مسدد وانجل بك يفرق غسل يديه يصب الإناء على يده الإناء بشانق بوفتشوت اليمنى. ثم اتفقا وان مسددي في سليمان التولي قلن فيغسل فرجه رسول فرجي لقوت عليه الصلاة والسلام. وقال مسدد وانجل يفرق على شماله وربما كانت دوب عائشة الرادف تيسياقل وعائشة الرقو قدوف أمله ويتبت الرا مرقرا بتتبو فتيد فرجي لكيته فأملا ربما كانت كنا قوتي بكنا يا قوتي رقو قدو ما أفملا إنبو فتيسا عن الفرج. ثم يتوضع وضوءه للصلاة. إيقسي رسول ندوة غسل رانو إيتوكو خنك قارتنا لال. ثم يتوضأ رسول ندوة وضوءه للصلاة أكنما صلاة وضوءته. ثم يدخل يديه في الإناء إيقهرك لكتي فرجي لكي إرابه أدوة. That's right, I'm taking a gamble this week. فيقلل شرايين في زمتها هرك جلس سينسوتري حتى إذا رأى ويتارجي شان جسمي ولينجي وأنقاه كل كلس بشرة جسمي كل كلس أرجع فأفرق رسول جنبوت على رأسه متى إزارت ثلاثا مرة سدي أما لا لدو جنفدكته أدوته بشان جسمي ولينجي مرة And none move lower. The stock also has and with earnings that could beat earnings. لأنه غسل رسولاتك إذا حديث مكان ولتك أولا ويتبشان في رسول ركبتك النكير كسادك توتو كسيدك تيودو أتي استنجاق توتو استنجا دوبان بشان فودي جسمي إسا مرا ولنغير الريتير كسا جسمي مرا ولنغوتو إيغسي مرة سدي أفرتك النقوت الرسول عليه الصلاة والسلام. وهذا غسل من الجنابة للرجال والنساء. أما روايان نشان أفرتك النقات الروان شربما تنقبو جتشاسم ضعيف ديرا في دبرتي اللي ولي قلانك جنابة رادقة تنتكم واني أدت خاصية دبرتي ويتجنابة رادقة أما هي در أما تلمر رادقة أدباس انجروسي أغلو ولما قلت أما يوم تنشر ربا قباتي في يو قباتشو باتين هيتمونيتو كتاب الحيدي تنودو فسن ديكون دوبت كتاب غسل الجنابان أما دمتا بودرت كتاب الحيدي سين كتاب الحيدي رت دبرتي يو شربا متا قبات يو دبرتين رفنسات دانجرات غري رفنسي لافات هي غري جبات غري رفنسي سي قدات هي غري دكات حين هيتمونيتو ولما قلت سن غسل هيدي رت ولتكم. أما غسل الجنابة الرجال والنساء ولي قلت غسل النبي عليه الصلاة والسلام هذا هدي النبي في الغسل من الجنابة. حديثني ولي قلان حديثني المتفق عليه الرت ولي قلان يخرجه البخاري في كتاب الغسل كتاب التخليل الشعر مسلم الله كتاب الحيد باب صفة الغسل الجنابة من طريق هشام ولما قلان حديثني صحيحا كيس جرى متفق كمارجتن غسل رسول الله تكاسنا جتكب. قال أبي داود حدثنا عمرو بن علي الباهلي ثقة حدثنا محمد بن أبي عدي حدثنا سعد بن أبي معشر عن أبي معشر عن النخعي أبي معشر ضعيف أبي معشر كسند كيس جر ضعيف عن النخعي إبراهيم النخعي عن الأسود بن يزيد عن عائشة بن أم المؤمنين قالت وأنجت كان رسول الله صلى الله عليه وسلم. إذا أراد أن يغتسل يودي قتشوف من الجنابة بدأ بكفي الكسال مانين إيغالو تري فغسلهما لكو تري ثم غسل مرفقيه إيغسي أما اللي هركسال دمها قدوها لكتشو تري وأفاد عليه الماء بشان فرد قنقو تري فإذا أنقاهما يوقل قليس هرك قليس أهوى بهما إلى الحائط إيغسي قرقدات فول أجدبي هرك قرقدان دو تري ثم يستقبل الوضوء وضوء الطفولة ديبوتر ويفيد الماء على رأسه اغسي بشام متى قبتك النقوتر حديث أكا قارتنا لال فإذا أنقاهما أهوى اغسي رسول أجهيت أتوتر على الحائط قرقدات أما لفت أما دجت أما بيت مالي فك ساموناتي سياغلو ويتستنجا قد إرابي هرك أما قرقدات هقوتر أما لفت رقوتر bakka silaa siyaa galu ammaa oomoo ammaa saamunaan namni qulqulleeffatu naam ثم يستقبل الوضوء ثم يستقبل إيغسي الوضوء وضوء الطفولة ديبؤ تري ويفيض الماء على رأسه مركع متى إسارت إيغسي بشان قد نقو تري حديثني أخواننا أكمار جتن سنني ضعيفة نما ضعيفة الدكيسية أولا حديث من تفردات أبي داود أصل ما يقدنا حديث ضعيفة يورجت من تفردات أبي داود تقدت أبي داود مقدمات ولتكمنة تفردات جتشون حديث أبي داود جهنرا أما سنن أفرنرا أدى أدى سجر حديثنكم من تفردات أبي داود أكو مرقتا نما برار أمو أخرجه الأحمد في المسند من طريق سعد مكانان في إسناده أبو معشر تكيس جرا وهو ابن نجيم من عبد الرحمن الأسعداني حافظ ضعيف جدان في التقريب حديثني دوبا ولما قالت ضعفين سجر ضعفين حديثا سياقلو سند كيسجر أما متني حديثا شواهد قبا بكيدتي كصحيح التنتو من حيث المتني حديثني بكا قرقدان اركدوسن اللين دوبا لفظين سن عددت شواهد الجر سياقلو ولما قالت ويتقل قل فتني الرابهن زمان سنت أومو في سامنا في ونم أرقتن eeka wahin qulqulleessan waan hin jirreef bakka san akka hegera hafuura wanni adda addaa harka irratti nafne jecha harka girgiddaatti haquun ammaa biyyatti haquun hadiifni walumaa galatti matniin da'iif sananni da'iif hadiifni sananni da'iifa matniin ammoo nawcii guslii rasuulaa irraa tokko walahu shawaahidun fi saxiihayni wa fi gayrihi haga duubaa ka hayxaa san callaa shawaahida hin qabdi moon qabdutti itti wal khilaafanii hadiifni nu dhufaa jira akka gaaritti ilaali qaala abi daa'uud haddathanaa hasan ibnu shawkar حسن بن شوكر ثقة من رجال الجماعة حدثني هشيم عن عروة الهمداني عن هشيم عن عروة الهمداني نعم عروة الهمداني ضعيفة كل ما فيه نعم حدثنا الشعبي أم عمر ابن شراهيل الشعبي قال وانجدين عمرو شعبة سياقل الشعبي مقانسا وانجدين عمرو بن شرحبيل قال قالت عائشة رضي الله تعالى عنها لئن شئتم يوفيتا لأرينكم سنجرسيس أثر يد رسول الله صلى الله عليه وسلم بك رسول قدامنا هركان دايتين قل كل سوتر سنجرسيسا يوفيتا في الحائط قدامنا حيث كان يغتسل من الجنابة ويت رسول جنابة رادقته بك ويت هرك قل كل فتو هرك إني قدام داوتر يوفيتا نمو ما سنجرسيسا bakka san asara san bakka harka rasuulli girgiddaan dha'uu ture san asara san bakka san isin garsiisa yoo feetan waan achirraa mul'atu isin garsiisa حديثني أخواننا أكم أرقتا ولي قلبت ضعيف ضعفين حديث اللين انقطاع كيس جر انقطاع جتشون حديثني أدان كنا قبا إيسان عمر ابن شراهيل الشعبي لم يسمع عن عائشة شيئا وان جدنين عمر ابن شرحبيل ثقة جبل من فقهاء المسلمين بل من فقهاء كبار التابعين لكن لم يسمع من عائشة شيئا جراني إذا حديث انقطاع سنت كيس جرا كن إلا ضعيف حديث ضعفيها قبات ومن من منفردات أبي داود حديث أبي داود الدبت ودي من الأفراني في أما جهنرة من طريق العروة وهذا إسناده منقطع كمارجتا وفي التعذيب لأنه وما إران دقين عمر الشعبين عائشة وإن شئتم إسنقر سيساسا يو كفيتن تاتي أمو ما إسنقر سيسا بك رسول الله هركان ديه ركيت كل فتشو تري حديثني إيقا ضعيف جن. Idan lafzii amma bakka harkaan dhawanii sanillee achumaan da'iifa godhi. Idan namni wayta harkaan waa dhiqatee irraa bahe shartiidha ammaa saamunaan ammaa eenyuun harka qulqulleessuun asarri hafuurri achirratti bahe namni yoo uduwatee irraa bahe kitaabu xahaaratti waan bira baanee tarre aslimaayyuu wayta namni istinjaa godhee irraa bahe qulqulleessee irraa bahe harkirraa bahe harka isaarraa hafuurri wanni adda addaa yoo irra jiraatte wanni sun akka namni hin qulqulleeffatin hin garsiiftu asarri sun laa yadurru jenneeni bira baanee tarre. إذن حديث ضعيفة كان أجت بira bahi tarii. بارك الله فيك. قال أبي داود حدثنا مسدد بن مسرهد حدثنا عبد الله بن داود ثقة عن الأعمش سليمان عن سالم بن عبد الله عن كريب أما ابن جعد سالم بكتنا رفلما سالم بن أبي جعد سالم بن عبد الله كنا مو سالم بن عبد الله توتر راجع عن سالم بن عبد الله عن كريب من تعرفونه مولى أبي داود عبد الله بن عباس أما مولى أم عبد الله ابن عباس عبد الله بن عباس تنوديس عن خالته ميمونة هبو إسا ميمونة الرأوديس قالت ميمونة وانجت وضعت إنكاي وضعت لرسول الله صلى الله عليه وسلم محمد بن وانسي كتب وضعت صلى الله عليه وسلم للنبي وضعت للنبي صلى الله عليه وسلم غسلا جديد للنبي جار مجرورا سن وضعت صلاة در لفكاي وضعت للنبي صلى الله عليه وسلم رسول ربي تي غسلا بشان ندقة لفكايف بك سلانا فيترقة بشان كايف يغتسل من الجنابة كرسول جناب الرادقة فأكفى رسول جنك على الألناء على يده اليمنى حركة إساء كمرقارة بشان بوفته فغسلها مرتين مرة لمدك حركة لمن أو ثلاثا أما مرة سدي ثم صب على فرجه غسي رسول فرجه إساء بشان جنك فغسل فرجه بشماله غسي فرج رسول عليه الصلاة والسلام حركة ديك ثم ضرب بيديه الأرض ثم ضرب يغسي رسول بيديه حركسات الأرض فغسلها عندك هم اللي ثم تمضمض إلا اللوقة واستنشق بشام فنياني تلفرت وغسل وجهه ويغسي هم اللي حركة ويديه ثم صب على رأسه يغسي بشام بوسي متى إسارت وجسده جسم الرت ثم تنحى الراجسك رسول ناحية تندقو بكتنا فدقة الراجي الراجسك فغسل رجليه ميل إسالة ماندك فتناولته إن كان فالمنديل منديل اتكن مهربي أما وان بشاني نفر قويسا فلم يأخذه رسول من فدن الرت دي دفوتا وجعل رسول إنسان ينقضك وفر فجأسه وفر أنف الماء بشان على جسده عن جسده جسم إسارة بشان وفر أنف. نعم حديثني دوبا وني دوبا تنرنجين ولما قال حديثني أكو مرقتن كن متفق عليه رواية ريفو دوبة تدربي كيس جرتو تغير قداما نانتا وانسانا كسي متني صحية تاتي تنام فرق حديثني منكر ريفو ضعيفني صندوبة متني كيس سينمالي سند سينمالي أكيني متني سين أما غسل التديبني متفقا كنك رسول لغير قداما هركان دايلا فاتين كل فتشو ترسي قرسيس. إذن دوبة أخواني أكست لالا دوبة حديثني ويتمتنين ضعيفته سنني صحية أملا سنني صحيته متنين ضعيفة أملا إنكار حديث درا كيس جرمه السند أما متني نك رسول ويتلفان كل لفت حركان داو تري غرغدان حرك لفان غرغدان داي كل سو تري أما غسلي رسول الله تكا ايغ ادوته الرابه دوبر نفدقتي ونسي يف دوبا ويتنفدقتن سيو نمني فرجي إسا أما ذكر حركان تك بشان بد موضون بدو سنبكدو ترادو بني بربانه تري أك حركة قان أما نمني ذكر أما فرجي إسا حركان تقودو أم بلسين لأنه بكلمة الدم بابني بربانيتر ولما قلت تديبني وان سيقرسي سدوب كيفية الغسل النبي وهو القافة أم الدوب أما دوب قرقدا ويتدرى اللفار كان دوان سن ما لاتفدن أمرين كل ما اتفدن مو أكسمت سنة متبعة يو أكست كجنو تاتي القصدين أكسمت سنة متبعة قرقدا أما لف أما بي ماركان تقوبر باكيس أومو في وني أدادا سامونان بكسر بوتو دف يو أمو القصد النظافة كتاتو تاتي وان أما لفر أما بي الروا قل ليسو يو أرقم تبكبوتي على الراجي حكا واني برا بك الرابوتو مثلا صابونا في أمو في وني أدادا أكرا بكبوتو تو راجح أمو في صابونا في وني أدادا لأنه القصد بكتنا واني اتفدنا النظافة. ليس غرغدا بحد ذاتها قصدين الداون غرغدا اما بي اما لفرا فدا من جرو. اذن اومو في سامونا في وني ادى كبك الرابو كإروا قل قل بل المادة كيماوية تأم جرت تإروا قل قل توكر رابك كبوت تراجحها ولي قال حديث كيس وان جردوبك رسول من ديل فوط وان بشاني نفر قويسن ديدي جتشوت دوب علماء يزديم ولد. فذكرت ذلك لإبراهيم إنه نمني أكز جدسون حديث دوب ديبي سند لالي سند إنه كيس جرى يوجد أبو كريب أم ميمونة. فذكرت ذلك إبراهيم إبراهيمهم دبيسا ذكرت سنبكر رفتك بيتوف. فقال وانجدين كانوا لا يرون المنديل بأسا منديلا في فوط وان بشاني نفرا تلشن ركنت أرقون تر إنه كانوا ضمير واوينة كيس جرويسة ديبي قواعد مقررات سن دمي سوفت يو أرقتن كانوا درس عبد الله بن مسعود الرا اتفقنا بإبراهيم بن يزيد النكاي درس عبد الله بن مسعود الرا توك. إذن كانوا وان اتفق درسان عبد الله بن مسعود بالكوفة فوطان في الرا بشان قويسو ركنت أرقون تر. نعم كانوا صحابة اتفق جت قسي أديبني إني معران مرفوعته لا موقوفة سياقلوا عبد الله بن وان اتفق درس عبد الله بن مسعود اتفق كانوا لا يرون بالمنديل باسا خمت أرجون تر نمني يوفوطا بشانو في الراقورس أكني هما ركنت أرجون تر. ولكن كانوا يكرهون العادة أكسم ديداتورا آدم في الرا ديداتورا ملي وان دين أن نمني دوغا تنجرت. قال أبي داود قال مسدد وان جدوب قلت لعبد الله بن داود وان جدين كمسدد الرافود كانوا يكرهون للعادة مو عادة لام تكيس جرى مو كيس جرى لام الجهل للعادة للألج للعادة آد أفد دنيمو عادة نكنمت ديدوترا. فقال هكذا هو دبين سلا أكسما لكن وجدته في كتابي هكذا أما كغاري لالا لفظي أصول كتاب الرجل الرأك قرون برباتشفني هكذا دان أما وان جدين دبين سلا أكسما قروا آداب لعادتي عادة جتش ديدوترا آدم بشانو في الراقورسون ترين أما لكن عادة أكسمت ديدوترا أصلا أكسمت ديدني في عادة جتش ديدنين الدانجرت. أثر اللين دوب أخواننا روايان إبراهيم بن نقايتن اللين عبد الرزاق الإمام البيهقي والرهدة موصولا نديس ولما قلان حبيبني وان سيقرسي زدوبا من ديل أما وان جرانين فوطان أما شكمان وان جرانين وفرا قرسون دندامون دندام روايانكم أرقتن رسول فراديس عليه الصلاة والسلام ديسا رسول عليه الصلاة والسلام فضلا نكنمان ديس. إذن دوبا واني سيقرسي سجرا وفرا قرسون أكدندام warri gariin hindidanii bal keessattuu warri shaafi'iyyaa hindidan waan jedhaniin bishaan yoo udu'atan udu'a san ufirraa deebi'anii qoorsuun hin danda'amu. Maaliif jennaan ka'annamaa yatabarra'u min al-ibaadaat bishaan ittiin udu'atan kun ibaadaa bishaan sun bishaan namumarra haa taa'u wanni ufirraa qoorsaniif hin jiru warra shaafi'iyyaattu dide. Naam dinnaan isaan didan sun laa asla lahu li'annahu rasuulli alayhi salaatu wassalaam riwaayaa biraattu jira. أما حديث وكان له خرقة تكلم فيه حديث أن إذا دبتا ولكن حديث وكان له جبة الرسول عليه الصلاة والسلام قافة قريقة مكيسا والقرقل شيء بشاني نفرها قاتره سنتجرى مرايو سنن أبي عيسى الترمذي تترين بإذن الله تبارك وتعالى سنن سنة تترين. إذا أك بشانو فرها قرصون دندام بشانو فرها قرصون أكهمان قمن كانوا يكرهون للعادة آدم أفدد ملي أصلي تأكدين في وكاون النهيين الترفنجر. أما حديث كون كإرادبة يوته كبراك دوبان أمر في النسون كوك رسول عليه الصلاة والسلام كان له جبة جتون كبرتاك أباتشو تركا كما كيساتين سوف قب يرو غري والغرقل چهر كما دوباتين بشانو في رسول عليه الصلاة والسلام قرسو تري وبالتالي أما كانوا رسول بشانو في الرافة جاجر لأنه بشان وفرا طرواني قراج رسول عليه الصلاة والسلام كون في وفرا جسم الرافة تسيني دينار رسول دي عليه الصلاة والسلام الغسل من الجنابة. حديثني ولما قالت يكرقتا متفق عليه ولما قالن بخاري لين كتاب الغسل توديس المسلم اللي في كتاب الحيد تديس اوديس حديثني ولي قالت متفقا روايان صحيحة تدوبال ور موصولا اوديس لين انجير. نعم حديثني دوبا ولما قالن اني نحمشتني الليل لا باس به بكتنتي اما عامش حديث كيس كجيرو. Akka gaariitti ilaali. An A'mash an Saalim. Aniin A'mash illeen simaa'an bakka hedduun mawsuulaan dhufte, falaa baasa bihi. Hadiifni walumaa galatti sahih. Mindiila dinnaan diden sun duuba caadatan akkuma hadiisa keessatti dhufte. Ammaa licaadatin ow caadatan bakki itti addaan jirullee bira baaneetan. قال أبي داود: حدثنا حسين بن عيسى الخراساني ثقة، قال حدثنا ابن أبي فديك الرادبة عن ابن أبي ذئب محمد ثقة جبل من أئمة أهل العلم ابن أبي ذئب، إلا عن الزهري. زهري راويت دبة والرقري وإرى أوديس والرقري را دبة جير. عن شعبة. شعبة كانت قارتنا بيك دوب. شعبة بن دينار جرانين كنان ضعيف. شعبة بن دينار ضعيف. شعبة بن دينار مولى عبد الله بن عباس بك ما ضعيف. قال عن ابن عباس أن ابن عباس، عبد الله بن عباس، كان يغتسل من الجنابة، جنابة ويتدقة، فيفرغ كنقوت بيده اليمنى، هركسا كمرقات، نعم، بيده اليمنى على اليد اليسرى، هركسا لا لا لا، يد اليسرى. روايانت والجلد بس قالوا بيده اليمنى على يده اليسرى. أدين روايانك والجلد ابتلال. سبع مرار، مرة 7 harkarratti kan naqachuu ture. ثم يغسل فرجه، eegasii farjii dhiquu ture. فنسي، in dagate gaaf مرة gaaf tokko، كم أفرغ، hagam akka ofirratti kan naqe dagate. فسألني، شعبة بن دينار jedhe، فسألني na gaafate، كم أفرغت، hagam gabbuufadhe bishaan. فقلت، waan jedheen، لا أدري، hin beeku. قال: لا أم لك، haati teesi haa dhabde, amma haadha dhabii maaltu balaa maa baakuu dhabde? ما يمنعك أن تدري، maa beekuu dhabde? Maaltu si wallaalchise? Maa hisaabuu dhabde? ثم توضأ، in wudu'ate، وضوءه للصلاة. ثم يفيض، eegasii gannaqa duuba، على جلده، جسمي isaa irratti، الماء، bishaan. ثم يقول، waan jedhe duuba، هكذا كان رسول الله صلى الله عليه وسلم يتطهر، رسول akkasitti qulqulleeffachuu ture, xahaaratuu ture، صلاة ربي وسلامه عليه. أخواني، duuba hadiifni walumaa galaan من تفردات أبي داود. حديث أبي داود addatti odeesse. حديث أبي داود addatti haa odeessu, walumaa galatti hadiifni ضعيف. لكن قال إمام أحمد شاكر، إمام أحمد شاكر، سنن إمام أحمد، حديث أحمد أخرجه أحمد في المسند. الأحمد، إمام أحمد شاكر من أئمة هذا قرن، أمن بربانية الريد، إسناده حسن. قال المنذري في مختصر السنة: الشعبة هذا هو أبو عبد الله، يقال أبو يحيى، مولى عبد الله بن عباس المدني، لا يحتج به، hin daliilfatamu si أقل، صدوق سيء الحفظ. بل warri garii waan jedhanii: وكان يروي عن عبد الله بن عباس مناكير، حديث منكرا odeessuu ture. Walumaa galatti hadiifni ضعيف. Eega da'fiin hadiisaa dhufe garamiin duuba sanada keessa amma akka rasuulli عليه الصلاة والسلام du'atee dhiqachuu ture hadiifni hedduun bira baanee tarree. Matniin hadiifni waliigalaan matniin bakka gariin وله شواهد، لكن da'fiin hadiisaa walumaa galatti sanada sanillee da'fiin keessa jiru waliigalaan Shucbatu ibnu Diinaar, أما أبو عبد الله، أما أبو يحيى المدني beekama، ضعيف. عن عبد الله بن عباس مناكير irraa odeessuu ture، مولى عبد الله بن عباس beekama. حديثني walumaa galatti ضعيفة bira bayitarisan. قال حدثنا قتيبة بن سعيد أبو رجاء الباقلاني، حدثنا أيوب بن جابر. أيوب بن جابر ضعيف. أيوب بن جابر ضعيف. عن عبد الله بن عصيم، عن عبد الله بن عمر، عبد الله بن عمر، عبد الله بن عصيم سلي رادبة، قال: كانت الصلاة 50، صلاة duraan 50 turte. والغسل من الجنابة سبع مرار، غسل جنابة irraa dhiqatan illee مرة 7 turte. والغسل البول من الثوب، wayarraa fincaan dhiqan illee، سبع مرار، مرة 7 turte. فلم يزل رسول الله صلى الله عليه وسلم، رسول irraa hin deemne، يسأل حتى جعلت الصلاة خمسا، haga صلاة shan taatet. والغسل من الجنابة مرة والغسل البول من الثياب مرة. Hadiifni akkuma argitan matni illeen munkara. Hadiifni dura ضعيف أولا. Hadiifni ضعيف. Hadiifni ضعيفة من تفردات أبي داود. أما أخرجه أحمد في المسند من طريق أيوب بن جابر. إسناد keessa duuba أيوب بن جابر السحيمي jira. تقريبا keessatti waan jedheen حافظ ابن حجر: ضعيف. Hadiifni walumaa galatti ضعيفة، matni illeen munkara، matni munkara. اللهم jecha tokkocha malee، وكان الصلاة 50 san. وأوديس ليلة المعراج في الصحيحين وغيرها كديبني ويتدرا 50 تاتي ونسي قرسيس انجر جتشا قسيس شواهد إن أرقت وكبراتي. أما ولما قالت دوب أخواننا كيفية تخريج الحديث ور طلبة العلم أكغاري أرقوك مالي فيوجت ويتديبني ضعيف سنجدا متنا وسندا ضعيف ويتسنجدا قايدان تخريج اتقرا نكس. أما اسكيسا متني شواهد أرقتشو دنديتو كانت الصلاة 50 سنجلا. أما حديثني كركان منكر المتن وضعيف السند ولما قالت حديثنا ضعيف أجت برويتني. قال أبي داود حدثنا نصر بن علي الجهدمي حدثنا الحارث بن وجيه ضعيف إرادبة حدثنا مالك بن دينار ثقة من رجال الجماعة عن محمد بن سيرين تابعي جليل عن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم إن تحت كل شعر جنابة جسمي بني آدم رفين سيرجر جل مرا جنابة جر فاغسلوا الشعر متادك وأنقل البشر جسمي اللي قل ليسا. وقال أبو داود وانجد الحارث بن وجيه قال أبي داود الحارث بن وجيه حديثه منكر حديث نساء منكر وهو ضعيف حديثني ولما قلتي أكم أرجتا حديث حارث بن وجيه أخرجه الترمذي في كتاب الطهارة باب الغسل من الجنابة. وقال حديث الحارث بن وجيه حديث غريب لا نعرفه إلا من هذا الوجه وهو شيخ ليس بذاك إن اللي إنما قسمر التركة جودا دانيمي. ابن ماجه في كتاب الطهارة تحت كل شعر جنابة أديس. والبيهقي في السنن الكبرى في إسناد حارث بن وجيه قال الحافظ في التقريب ضعيف جدين حارث بن وجيه. نعم. أما حديثني تحت كل شعر جنابة ولما قلت ضعيف جسمي نما مرايو أك جنابة والقيت وأمو صحيح جسمي نما مرايو لأنه نمني جنابان تويت بأي جنابان كرافتنا رفت جسمي نما بك جنابان عندك بننجرو. أما حديثني أدبت باسي تحت كل شعر ضعيف حديثنا للنبي طالب الله نودف بإذن الله تبارك وتعالى كنمت أنا نودف حديث موقوفا للنبي طالب الرت دابتك أوديسن تجير حديثني ولي قلن ضعيفة متنا سندان اللي. قال أبي داود حدثنا موسى بن إسماعيل التبوذكي أبو سلمة حدثنا حماد بن سلمة أخبرنا عطاء بن سائب ممن اختلط في آخر أمره آخر أمره رت ور اختلاني التبوئت وفدوبة دلدل الراتوك عن سوزان تكلم فيه واختلف فيه والرجري وان جرانين ضعيف والرجري وان جرانين ثقة اتوى الخلافا. عن علي بن أبي طالب رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال من ترك موضع الشعرة بكر فين ستكا نمني ديس من الجنابة لم يغسلها أصون فعل بها كذا وكذا من نار إبدا كيست ربي أكنا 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 إسا قدن إبدا كيست أكنت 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 قبت. قال علي وانجد دوب فمن ثم سنيجج ثم متي ثم فمن ثم سنيجج عاديت رأسي أي شعر رأسي رفين سمتاكي يا سنيف تلاتة تتيم هذا ويتمال قبابس ثلاثا أي وكان علي يجزو قباب سوتر شعره رفين سمتا علي ويتمرا قباب سوتر أكني ديرة بيس انتر. أخواني حديثني أكم أرقتا ضعيف حديثني ضعيف أخرجه ابن ماجه في كتاب الطهارة باب تحت كل شعر جنابة. والدارمي في كتاب الطهارة باب من ترك موضع الشهر من الجنابة. أحمد الله مسندت والبيهقي في سنن الكبرى من طريق حماد بن سلمة عن عطاء بن صائب عن سوزان. حديث دوب مشكلة في ركن ساق ملمان دف. أولا عطاء بن صائب وان جرانين اختلطا آخر عمري اختلاطا يترفه وان دران دلدله ودوب ديب اختلاط نكسي بكدا دلومه ودوب دلدله وان دران هذا مرا والله ضعفي نساس دوبا وإت والخلافا أطال ورويت لچو إرادة إراتك قبل الاختلاط بعد الاختلاط وصو إنين دلومين در اللي إرادة دوبا اللي حديثني كنو ويتتمر إرادة والخلافا لأنه ور اختلاط نترف نما إرادة قبل الاختلاط حديثا فدة بعد الاختلاط ديدا روايات ندام بهون دندام. لكن الإمام الشوكاني في نيل الأوطار حديث كان الرادبته وانجد عطاء بن صائب قد اختلط بل قبل اختلاطه والضعيف قد اجر جدان الإمام الشوكاني رحمه الله. Walumaa galatti hadiifni daciif. Amma walidacfii waliin hadiifni mawqiif ala Ali ibn Abi Xaalib. Asli maayyuu hadiifni raf'ii hin qabu. Bal hukmii raf'ii illee hin qabu. Hukmii raf'ii illee hadiifni hin qabu. Hadiifni walumaa galatti duuba daciifa mawquufan sittillee. Matniin illee hadiifni akkuma san daciifa, ammaa jismii waliin gayanii bishaaniin dhiquun hadiisa sahiha akkasi garsiisu jira. Rifeensallee akka rasuulillee rifeensa dheeressuu ture jira. Bal ammallee rifeensa dheeressuun homaa hin qabne. Amma dubbisiisanii raastaa godhanii wannii godhuun ammoo munkara biraati sun. Hadiisa li'annahu namni rabbiin rifeensa kenneef falyukrimiitti jira hadiisa biraatiin. Ammaatu hadiifni duuba walumaa galatti matnan fi sananni illeen daciifa achitti bira bayii tarisan. Qaala Abi Daawud rahimahullah. Hadiifni nu dhufa insha Allahu kuni gara biraatiin namni rifeensa dubartiin hin hiitimoo ni hiituu sun kitaaba heeydiitti walitti qabna biidhnillah tabaaraka wa ta'ala. Baabul fil wuduu'i ba'da al-ghusli. Amma laalladhu ghuslii rasuulaa noo'i lammataa seenuuf deemnaa fatafaxxanu. Akka gaarii bakka tanatti dammaqa. Amma dura udu'atanii eegerraa bahaniin dura nafa dhiqachuu sun. Amma laalladhu duub. Baabu fil wuduu'i ba'da al-ghusli eega nafa dhiqatanii irraa bahan udu'achuu. قال حدثنا عبد الله بن محمد النوفلي حدثنا زهير. زهير كن ابن معاوية. زهير برات جرا سياقلو بكا نوفلي سن دفسني زهير ابن أبو خيثمة سن أسيمتي بكا نوفلي دفا كن زهير بن معاوية أسيود في أصلا. حدثنا عبد الله بن محمد بن نوفلي حدثنا زهير حدثنا أبو إسحاق السبيعي عن الأسود بن يزيد عن عائشة قالت كان رسول الله صلى الله عليه وسلم يغتسل ويصلي ركعتين. رسول النفدكتين صلاة الركعة لما صلاة تري صلاة الركعتين وصلاة الغداة اللي صلاة تري ولا أراه نرجن جتين أما أنسه يحدث الوضوء كوضوء دويد دوبان هارا ومسو إيقادكت بعد الغسل. أما حديث كان أكا غاري تلالي حديثني ولما قلت كني صحيح. أخرجه الترمذي في كتاب الطهارة باب جاء في الوضوء بعد الغسل. قال أبو عيسى هذا حديث حسن والنسائي في كتاب الطهارة باب ترك الوضوء بعد الغسل. ابن ماجه في كتاب الطهارة باب الوضوء بعد الغسل. أحمد الله مسند كيسة جميعا من طرق أبو إسحاق. لا أراه أي لا أظنه لا أعلمه كيتشوتي. والحديث وان سيغرسيس أكا غسلين ديب ابن ودوب حديثني ولما قال سنن اللي متن اللي صحيح ايغا حديثني صحيحتي. أما وضوء رسول الله توكو كاني نفو مدكتني ديمني صلاة خلاص. أما وضوء يا وضوء ديبسنو أي وضوء أشمل من الغسل. عبد الله بن مسعود عبد الله بن عمر كما كت إيادة لماني راتوك وان جدني نمني ايغا نفدكتي رابي وضوء أي وضوء يشمل من الغسل. عبد الله بن عمر نعم أي وضوء يشمل من الغسل وضوءني غسلي أولي مالي. إذن جنابان أما لالد ويتنفدكتني الرابهان وضوءني جلوم سينا أصول أن نفمدكتني ديمون غسل الراتوك وكسي التلالي طريق الغسل النبي الراتوك. نعم حديثني صحيح. حديثني صحيح فقي نساء دوبا حاصلة در جرتي سياقل ونرافدة نفدكتني ويترابان أكدوني اللين جلسينو. قال أبي داود باب المرأة هل تنقض شعره عند الغسل. أما جناب الراتي سياقلو المرأة في المرأة دورتي هل تنقض عندها فينسيني تمو عند الغسل ويتنفدكت جناب الرا دبرتي فينس شربا متى سيني تمو. قال حدثنا زهير ابن حرب أبو الخيثمة كان كنوس ابن حرب ابن سراج أحمد ابن سراج بك وأحمد ابن سراج أطفي قد أبي داود سياقلو أحمد اللي شيخ أبي داود زهير اللي شيخ أبي داود اللي تشو الددان اللي إراء دي سم أطفي ولتقول. قال ستة دنبا صندوب. قال يري لتشو حدثنا سفيان نيست متابعة والقدن زهير اللي سفيان الرافود ابن سراح اللي سفيان الرافود سفيان أمو ابن عيينة. حدثنا سفيان ابن عيينة عن أيوب ابن موسى. أيوب ابن موسى صديت صدر وني كيسجر ولما قلبت أيوب ابن موسى. أيوب ابن موسى صديت سنن جان كيسجر سدينو ثقة سياقلو تقلين كدافي قد ننجرو كائنا من كان كأبي داود الرأوديس أمو لما وركيسا أبي داود الدتي لما الرأوديس أيوب ما ولما قلبت سنن كيسجر أمو صدي أيوب ابن موسى الرادو بتاجر. عن سعيد ابن أبي سعيد عن عبد الله بن سعيد بن أبي سعيد معروف. عن عبد الله بن رافع مولى أم سلمة عن أم سلمة أن امرأة انت دبرتين تك من المسلمين دبرتي مسلمين قال وانجد زهير أنها دبرتين سني قالت وانجدت يا رسول الله إن امرأة نديم كندوبة دبرتين جتتن أم سلمة إني امرأة أني دبرتي أشد ظفر رأسي متاكي يشربات جبسي أكا غاريت تدوغن أفأنقضه للجنابة جنابة فين قال وانجد الرسول إنما يكفيك والنسيقيو أن تحفي قنقو عليه ثلاثا مرة مصدر رتي قنيت زهير وانجد بكا تحفيسا بكا تحفي بفتحسا أن تحفي رتي قدنيت عليه ثلاثا ثلاث حثيات مرة صدي أمارتي من الماء ثم تفيدي على سائر جسدك جسمك كان رتي اللي قنق إيغسي فإذا أنت قد طهرتي إيغسي أتنو قل قلويت حقس ويتدليدي الرابات بشان دوبر نتو يقول قلويت حديثني دوبا صومتني تنسين قرماناتنا كقرمتني تلال حديث أخرجه المسلم في كتاب الهيد باب الحكم الظفر المغتسلة دبرتيني قد تشربا كم قرن الترمذي في كتاب الطهارة باب هل تنقض المرأة شعرها عند الغسل وقال أبو عيسى هذا حديث حسن صحيح. والنسائي في كتاب الطهارة باب ذكر ترك المرأة أن تنقض رأسها عند الغسل من الجنابة ولما قلبت حديثني صحيح متنا في لفظ صحيح حديثني ايغا صحيح تيوان سيغرسيس اكا دبرتين جنابرا ويتدقى تشربانين سن اللي متان جباته في جباته باته متان لله في لله فتو باته قدبات اللي اصلا دبرتين ويتجنابرا دقى ترفيس شربا كنين سنة برويتري اما ويتجنابرا دقى اما ويتهيد الرادقة في ويتمحرمة دقى فكيف الامر سندت نودف من كتاب أصدمت نودف كتاب الحيد دبرتي ولما قالت تك جنابرا ويتدقت وان والإنسان دوبا ديرا يو يصير رفنس قبات دبرتي يو رفنس قبات بل دبرتي رفنس قبات يو شربان لي قبات أما ددو قبات أما وهين جسم رتي قمتن ستلي أصو حائل الرجل قبرا دقتشو قروا حديث براك تخصيص قدو جير أصدم آجر لأنه رسول وان جدين أغمسي قرونك cuun fi rifeensa harkaan qabii bishaan cuun fi mataa harkitti gajjabeessi akka bishaan jala seenu riwaayaa tana duuba saniin gamasiin تخصيص إن قونا جتشاقة جرموسا أصدي متجرادي من سن. قال أبي داود حدثنا أحمد بن عمرو بن سراح كريفوسا حدثنا ابن نافع كم أماسا يعني السائق ونسامة عن المقبري عن أم سلمة أن امرأة دبرتين تك جاءت دفت إلى أم سلمة دفت بهذا الحديث حديث كان أوديس قالت وانجت دوبا فسألت لها أم سلمة تقافتيف أما دي سريف وانجنين نفس أم سلمة أما دبرتي تك من المسلمين أم سلمة ترفي أم سلمة رسولنا قافت يتين إيقسي دوبا أم سلمة قافتيف رسول عليه الصلاة والسلام تعدد القصة راسي أقلو نعم فسألت لها إن قافتيف النبي صلى الله عليه وسلم بمعناه وكما حديث دراسا وقال فيه دادان كيس جرت زياداتنا كغار التلال وغمز في قرونك قرون وان جراني رفيس متى هغا ادام باسني كما نتلي دني بتامر كت ادام باسني هغا سنين قرون جراني وغمز قرونك متى كرفيس هغا توكو قبيجون في عند الغسل حفنة نكتر كانت تمدو قبي بشان جاچون في جلسين سيسي حديفني دوبا غمسين قدمنيته كنديفني بشان اكا غاري جلسين سيفته حركان بشان چون فيته غدي قبده بشان جلسين سيفتو حديفني سيغر سيسا كنان حقا سنچ الله تخصيصا قوتا ولي غلطي كن لي روايان حسن حديفني حسن مالي حديفني حسن بير والترو ابيو اتكجت تاتي نرغي سند كيسنا مجرو ان اسامه كيس جير عن المقري حديثني ولما قالت حسن أخرجه الدارمي من تفردات أبي داود من لبيكت أخرجه الدارمي في كتاب الطهارة باب اغتسال الحائض فإذا وجب الغسل عليها قبل أن تحيض من طريق أسامة بن زيد بن سعيد سياقلو وغمزين سن قرن كدوب أحسرية كتؤم في جتشوتي سياقلو بشان جلها سينو حديثني صحيحة دبرتي ويطريقة تشرباني لكن الكتك جبيسي تؤم في تي بشان جلها سينسون موكدر كمتات حقسي فيد روايان دوباتم أكا أم سلمان وفي اللي قافته وفي اللي قسي قافته في اللي حديث كبرات نودف بإذن الله تبارك وتعالى. قال أبي داود حدثنا عثمان بن أبي شيبة ثقة جبل من أهل العلم. يحيى بن أبي بكير ثقة. حدثنا إبراهيم بن نافع عن حسن بن مسلم عن صفية بنت شيبة مرة بربانيتا عن عائشة قالت وانجت كانت إحدانا تكون كأن دبرترة إذا أصابتها جنابة يو جنابان التبوت أخذت ثلاثة حفيات مرة صدي بشان فوته هكذا همارتي تعني بكفيها هر كسي لمان جميع ولت قبده فتصب على راسها بشان مترتك النقوترت وأخذت بيده واحدة فصبتها على هذا الشق بشان مارتي غر بتارت اللي غنيتي غر مرغارت اللي غنيتي كسي تركنيتين والأخرى على شق الآخر كما كان اللي نكست تكون كأنه ويتبشان لكن أكدت هماريت جمنت اللي مراتك جنيني جمنت اللي مراتك جنيني ديك تشوتر. أما حديث سن زيادة وزيادان درا كسنجر تغمسين سن إذن زيادان درا سن زيادة ثقة مقبولة. حديث كان دوب زيادة مثلا تدبلتا حديثني كوني صحيح. حديث عائشة نعم. حديث عائشة أخرجه البخاري في كتاب الغسل باب بدء شق الرأس الأيمن من الغسل من طريق إبراهيم النافع تعني كفيه ماسا أكيته في أركان كانت بشام فوني قد نقوت رجلين رجتين رواية حديث صحيح. كيفية الغسل النساء ويتجنب الرادقة حديث ذكرسيس. قال أبي داود حدثنا نصر بن علي حسن جهدمي حدثنا عبد الله بن داود ثقة عن عمرو بن سويد عن عائشة بنت طلحة عائشة بنت طلحة بنت ابن عبيد الله أنا عائشة عائشة الراوديس عائشة بنت طلحة عائشة أم المؤمنين الراوديس رضي الله تعالى عنها قالت كنا نغتسل وعلينا ضماد وعلينا الضماد كالضماد والنجر من الرجل ونحن مع رسول الله صلى الله عليه وسلم محلات ومحرمات. حديثك قالتنا لا لكن حديث ندر كما سندات صحيح من تفردات أبي داود قرو أخرجه أحمد في المسند من طريق عمرو بن سويد. نعم حديث حديث والربرال لنا ما يدو توديس المنذري لين في مختصر السنن التوديس بإسناد حسن. الضماد صندوبا ضماد وانجرانين كغارتنا لالا اتو الخلافا والرغري وانجرانين الضماد فاشد يعني فاشد يچون شاشي شاشي اللي متي واوري دبرتين تكترا مترت قفني فتسن كلطيفة كبشان اللي انجلسين كوانا كسين رجرتنا فرقتشوتون والرغري وانجرانين لا ضمد جچون ضماد جچون الضماد وانجرانين وان دبرتين رفنسا متا قدين قويسيت مثلا دبرتي ويت رفنسا tolchuufeet talbiida akka wayta namni hajjii keessa jiru waan dubartiin akka itti dibdee ammaa fuulatti dibattee ammaa rifeensaan gadi maxxansitu jira. Osoo rifeensi akkasitti jismiitti gammaxxanee jiru waan diban saniin sanimaa waliin nafa dhiqachuu turree san diiguun turree si garsiifti. Warri garii waan jedhanii waan wayta namni fayyaa hin qabne yookaan wayta namni ammadaa'e itti mara wayaa adii xixiqqoo akkasiisanii waan jedhaniin damaadu jedhaniin alarraajih laakiin waan dubartiin جسمي رفنسان قديم مطنسيت متايس الرت رفنسان قديم مطنسيت سنين دماد جرانيني وصو دماد نسن الرجرو إيسي أقلو وصول الماء على الشعر انددو سي أقلو ومشربا رفنسا متا قديم مطنسن محلات ومحرمات نوحي حرمتي حج الرجرو في نوحي حج الرنجر اللي أكسمت ركتشو تر في أحد النبي صلى الله عليه وسلم حديثني أكسي قرسيسا سنن الله صحيح. قال أبي داود حدثنا محمد بن عوف ثقة قال قرأت في أصل إسماعيل أصلي سديس إسماعيل الراقر ابن أبي أياش إسماعيل ابن أبي أياش آت كل ما فيه بل وانجدني لم يسمع من أبيه شيئا أضره ما دقيني. قال ابن عوف وانجدين حدثنا محمد بن إسماعيل ابن أياش أنا أبيه حدثنا دمدمة بن زرعة ثقة عن شريح بن عبيد قال شريح بن عبيد قال أفتاني جبير بن نفير فتوى نوغد يعني الغسل من الجنابة جناب الراكت لكن فتوى نوغد مالجد عن ثوبا مولى رسول الله حدثهم أكنهم فأنهم استفتوا النبي صلى الله عليه وسلم كصحابان فتوى رسول قافتني رسولهم ثوبا ناهم جدين جبير بن نفير عن ذلك دبي سنرى فقال وان جدين أما الرجل نمني توك فلينشر رأسه فليغسل حتى يبلغ أصول شعره. Namni tokko wayta nafa dhiqachuu fedhu jismii isaarra arrajulu wayta jedhan الشخص ما سيها قالوا لأنه الرجال هم وعاة العلم. أسلمت ويتأرقي تهديبني قدنا وني إيران دبتوف. الرجال هم وعاة العلم. أسلم أي علمي نمني ولتكب قدنا الرجال. أما دبرتين لو كان عندها علمي لم برها جرات وهي مقلدة دبرتين مجتهدات أدباتي متايسيتي أدرابتشو دنديتو من جانب العلم انجرتو سياقلو بعد الصحابيات انجرتو سياقلو لأنها أمية مقلدة للرجال. تناف سياقلو قدنا خطاب للرجال هم وعاة العلم ورعاة الأمة. أمني اللين أمرين أمتا اللين الكساني جرى. وبذلك أما اللي هم وعاة العلم علمي اللين أمرين ولتكبو الرجال. تناف سياقلو أما الرجل نكس. فقال أما الرجل نمني تكو فلينشر رأسه متى إسا فليغسله هادكو حتى يبلغ أصول الشعر حجر فينسهن دي جل بشان سيزد. وأما المرة دبرتين تكف عليها هادكو ألا تنقضها هو كندين لتعرف على رأسها أن تنقض أكديد حتى تعرف على رأسها ثلاث حفرات يكفيها. ألا تنقض هو كندين رفينسا شرباي سيسن لتغرفها جنيت على راسها متى سيرت ثلاث غرفات عرفات أكزيت جميع غرفات بكفيها مرة صديها مرة مفوتي أركرت قدانيتو. حديثني ولما قال صحيح. نعم صحيح حديث قروا من تفردات أبي داود. الإمام الزيلعي في نسب الراية وديسا قال وان جدين إسماعيل ابن عياش عن أبيه فهو مقال يتسوات كسير. قلت وان جدين محمد بن إسماعيل بن عياش قال الحافظ في التقريب عابوا عليه واني الرتين تقني التين قتزوني ترن أبا إسار راكنهما لقيني. حديث أخرجه أبي داود عن محمد بن عوف عن أبيه هذا الحديث ولكن يرد محمد بن عوف راو في الأصل الأصول. حديث سنما ونسكرسيس أصول عبد الله بن عياش إسماعيل بن عياش إسماعيل بن عياش أصلي أصول إسار روان وديسف. على كل حال دي ابن صحيح سماع ابن ساس لأنه أصول الراوديس محمد بن عوف وانجرون دي ابن صحيح. أما دي ابن كيفية غسلي بشانك جسمي ولينجيني مسكرسيس أكون بشان جسمي ولينجيني دكتني مسكرسيس رواية هدو كمانا كنام بربانيتر. إذا نما اللي عدي ابن وان سيغرسيس وقت دبرتين شرباري فين سمتاي سينين لكنو جج جنابة حيدا بأي حال كل وكنين ولتكمنا لاكي ورقريت وكبرات جمعي قدا جمعي مرا في قولي مرا ولتكمنت راجحا لك سبافنا كتبت بإذن الله. ومدكن وفي يوكان ديس ملما في زدين وفي كتاب هيدي سينوف بإذن الله تبارك وتعالى يوكان ديس متقن وفي. باب في الجنب يغسل رأسه بالخطمي يجزئه ذلك. قال أبي داود باب في الجنب نمن جنابا قبو يغسل رأسه متى إسايو بالخطمي وان خطمي جرمون خطميين هندود أما مكا أما صابونا أما أومو فودني أدميسي متان دكان وانو متنك بشان تاتي سياغلو أما بشان سرات أنفني متان دكان يجزئه ذلك دبين سن إنجيت بشان الرال إنجيت يو بشان سن الرات أنفني دكاني. حديث دوبا كغارتنا على متني ومعنى إذا قال حدثنا محمد بن جعفر بن زياد حدثنا شريق القاضي تكلم فيه من قبل الحفظ عن قيس بن وهب سلي رادبة الرجل من بني سواد رجل من بني سواد سواءة من بني سواءة من بني عامر عن عائشة عن النبي صلى الله عليه وسلم أنه كان يغسل رأسه بالخطمي خطمي هندود أما مك وهندكة أما مك كسي أما قرقرة وهو جنب نساء جنباقه يجزئه ذلك سن الراقو ترتي ولا يصب عليه الماء بشان ما يتسيسون ترتي وصما بشان تسيسون چلانو قو ترتي. حديثني أكم أرقتنا أخواننا نكارة في الماء والمعنى حديثني ضعيف ولما قال ضعفي ولي نديفني أما اللي من تفردات أبي داود. قال رواه الإمام البغوي في مصابيح السنن مصابيح السنن الإمام البغوي نديس نديس وفي سنده مجهول وهو رجل من بني سواء السوراء في السوراء. Bakka hamzaa sarraatti jijjiiranii amma as-sawraa amma as-sawraa jedhanii biduuni hamza akkasillee odeessan. Hadiifni da'iifa daafiin isaa dura rajulun min almajaahila keessa jira, namni sun hin beekamu. Ma'a dhaalika shariiku keessa jira, ammallee akkuma beeytan shariik alqaadii akkuma beeytan. Hadiifni walumaa galatti duuba da'iif, matninillee da'iif. Amma hadiifni waan si garsiisu min alqixmiyyi bakka san idaafa keessa jira. Min maa'in yukhtalatu fiihi alqixmiyyi gaafa akkas jetteen homaan qabu. Gaafa idaafa keessa jira bimaa'in yukhtalatin fiihi alqixmiyyi, bishaan waan biraa ittiin dabalanii ofirraa dhiquun akka saamunaa godhatanii ofirraa dhiquun hin akka inni homaan qabne garasitti hadiifni ma'anaan homaan qabuu ture. Laakiin walumaa galatti matna ma'anaa fi matniin illee hadiifni da'iif. باب فيما يفيد فيما يفيد وانجب بين الرجل والمرأة من الماء. باب نكون آخرة كتاب الغسل من الجنابات، باب الرابودات معنى اللي أكا على الحديث. باب فيما يفيد وانجب بين الرجل والمرأة من الماء مني اتفدا وان ديرا في دبرتي ادتجي كإرادفو من الماء ويتولد رفن ديرا في دلا ويتدبرتي في ديرا والقن من بشان الدوسني رفشان سني طاهرة مو نجاسة ولت برباني تر أكت الرادقة اللي أما برباني تر فايدان ديفني كنتو في مالي دوب معلومة في دوب ديفني كنتو في ميلا لك غاري. قال حدثنا محمد بن رافع ثقة، حدثنا يحيى بن آدم الأسقلاني فلسطيني ثقة، حدثنا شريك أمو برباني تر عن قيس بن وهب عن رجل من بني سواء ابن عامر عن عائشة فيما يفيض فيما يفيض وانجق كيست بين الرجل والمرأة ديرا في دلاء الدو بشان الراجق من الماء بشان الرا. قالت عائشة وانجت وكان رسول الله صلى الله عليه وسلم يأخذ رسول فرجوتره كفا من ماء مراتك بشان ويصب علي نرتك النقوتر الماء بشان سن أنا نرتك النقوتره لأنه عائشة بك حرامنيين تويت ثم يأخذ كفا من مائه ثم يصب عليه وفي فرت من رسول الله مرتك النقوتره. حديثنا أخواننا كمرجة ضعيف متني في معنى لين اللهم متني كما تكون حديثني شواهد كباجون دندام مني ويتويانا ما تك بشان اتفجاسني أما وني رادبة ودي ملي مني متي يفيضون كن بشان ايغا جماعتي دفومتي قبل الجماع والملاعبة ويتدبرتي والانتبتني والاتكلاوان بشان دفو رادبة تاجرا بشان سنك فجاسان بشان وفت فجاسان نمر قل ليستي طهارات حديث صحيحات تجرا قمسين متنين دوبة صحيحته إن دندت حديثني أمو ضعيف ضعفين حديث اللي أكمر الرجل حديث درا كيس جرو في قادين لين كيس جرا وقالت حديثنا ضعيف دوب أما ودي بشان ذكر بني آدم الرادف سديد ولتي كمني كتاب طهارات بربانيتر الودي والمني الودي والمني والودي جنيني بربانيتر لما أكني طاهرة بربانيتر ريتوك نجاسة كل سياغلو كطاهرة الراتوك كنما كطاهرة الراتوك كون أمو يو كنجاساتي منيلين طاهرة كني بربانيتر جنكم بشان رت جنكن دوب للنظافة جنكم سنتك كل سياغلو بعد الملاعبة إيغا ولين تبتني أركا والتتقني أما ولين تبتني بود بشان كندف بشان كنا ليجيء من الرجال والنساء موديرة جل الرادف بك براتي تنوادف بإذن الله تبارك وتعالى. حديثني ولما غلط ضعيف ضعفي نديسة لنديسة درا من تفردات أبي داود أخرجه أحمد في المسند بإسناد رجل المجهول كيسي فيها ما يفيض بين الرجل من الماء سوان اتفات عائشة رضي الله تعالى عنها دبيسا سياقلو المذي والمني سياقلو المذي والوي وديمت المذي والمني بشان لمانسن أما ودي ناس كيسن جرو سياقلو كان مرر على ودي غافا واوين كرات المذي وانسديسني بشان سدين راد بن بربانيتر حديث ضعيف. إلى هنا أخواننا آخر كتاب الجنابة وانسى ندوب كتاب طهارة كتاب الرابودا كتاب أنو تيمم جل النوف طهارة كيسة حديث دب سديه في سقلتما في داود ولتقباين دب لما في شنتمي تربر رجرام دب لما في شنتمي سديت الرجر يجوكي أما كي تدمنو كان باب الحيد أتشرا وانفت الرانوا في كتاب طهارة. Heydiin duuba maali? Akkamitti irraa dhiqatanii, akkamitti dhiqachuun danda'amaa? Walitti qaba. Eegasii tayammumuma callaa tafe. Kitaabu salaat min Sunani Abi Daa'ud seenna bi'idni Illaahi tabaaraka wa ta'aala. Naam. Arraaf asuma irratti dhaabnee bi'idni Illaahi tabaaraka wa ta'aala borganama itti deebina. Kitaabul haydi borganamuma callaa keessaa bahuun mala, li'annahu amma kitaaba gadhiifna bi'idni Illaahi tabaaraka wa ta'aala. Wassalaatu والسلام على حبيبه المصطفى وعلى آله وأصحابه أجمعين، وبارك الله فيكم وجزاكم الله خيرا، والسلام عليكم ورحمة الله وبركاته. Darsii waraabbii Sheekh Hassan Abdallaa hunda jala deemuuf weebsaayitii keenya www.biftuislaamaa.com daawwadha.